بیتی ناب است این صبح زیبا، گل در کاب است این صبح زیبا. با پا خیز و بغل کن زندگی را، نه وقتی خواب است این صبح زیبا. السلام علیکم بینندگان عزیز تلویزیون بهارستان. صبح زیبای دیار نازنین تاجیکستان عزیز را برای هر یک شما مبارک و فرخنده میگوییم. امیدواریم که این صبح نکو باز هم به خاندان شما فیض و برکت، شادی و نشاط، این چنین عملی گشتن آرزوهای نیکتان را پی در هم می‌آورد. درود. صبح بخیر دوستان. نورهای طلایی خورشید نوید مهربانی و لطف را می‌دهد که برای همه ما تبسم می‌کند و ما نیز باید به یکدیگر لبخند بزنیم و یک صبحی پر از مهربانی و محبت را آغاز کنیم، زیرا محبت و مهربانی منشأ درمانی همه دردهای انسان است. بله، تحفه ارزشمند ما در این صبح زیبا پیش از همه به شما یک سلام و کلام گرم است. و بینندگان عزیز، با امید روزگاری آسایشته شما برنامه را با یک سرود زیبا آغاز میکنیم. بعد از چند لحظه باز برمیگردیم به ادامه دادن برنامه. شکوهی تازه فوتبال تاجیک، حسابی نابی خال و گال تاجیک، شهادت داد از احیای تاجیک، گواهی داد
از اقبال تاجیک. حساب آغاز شد از گال وحدت، همه سرشار استقبال وحدت. تمامی خلق را پیوست با هم که این فوتبال بود، فوتبال وحدت. ظهور دیگری ملت همین است، دعای مادری ملت همین است. با پیش آره با پیش ای تاجیکستان، شعار سروری ملت همین است. شبی شادی و بیداری مبارک، تماشاهای تکراری مبارک. خیابانها پر از عشق وطن شد، وطنداران وطنداری مبارک. صبحانه یکی از اساسی ترین غذای می باشد که ما استعمال می کنیم و باید صبحانه هر روزه ما سرغذا باشد تا که ما همه ویتامین ها و ماده های ضروری را برای خود بگیریم. و البته صبحانه خوب برای ما فایده آور است، زیرا ما را با نیرو و قوه ضروری تامین می کند. بله، ما پای در پای در هر برنامه تاکید میکنیم که استعمال صبحانه در رژه روزی غذاخوری برای کودکان و نورسان خیلی مهم می باشد، مخصوصا صبحگاهان که آنها به مکتب می روند و یا به باغچه. اگر کودکان و نورسان صبحانه نکرده به مکتب و یا به باغچه روند، این می تواند که البته به عضوهای هاضمه آنها نیز تاثیر خود را رساند. در بیشتر موارد آنها به خوراک‌هایی که مادران آماده میکنند اهمیت نمیدهند و یا آن را استعمال نمیکنند و باید تاکید نماییم که استعمال درست غذا هر صبح به رشد ارگانیسم آنها مساعدت میکند. از این رو باید هر صبح آنها غذای سالم استعمال کنند. و تماشابینان عزیز، محض برای همین ما در برنامه بخش صبحانه را جای دادیم تا که با تماشای این بخش شما هر روز توانید یک صبحانه با مزه و آسان آماده کنید. خب، حالا میبینیم که همکارمان صاحبه اکرام و طرز آماده نمودن کدام نوع صبحانه را نشان میدهد. صبح یکایک شما به خیر و شادی باشد بینندگان عزیز تلویزیون بهارستان. بخش نوبتی صبحانه است در ادامه برنامه صفای سحر و این نوبت ما تصمیم گرفتیم تا با شما طرز آماده سازی چونه شیرینی ها را نشان دهیم. تخم ها را درون ظرف شکسته با آنها 150 گرم شکر اضافه کرده آنها را لط میزنیم. بعداً درون تخم ها شیر را آمیخته کرده برای بار دیگر لط میزنیم. روغن مسکر نیز همچنین. آرد را با مواد کالا کننده یکجا کرده آن را کم کم به درون محلول ما اضافه کرده همه را به شکل خمیر می دراریم. روی طبق تفدان قالب‌ها را گذاشته درونش خمیرها را جای می‌دهیم. شیرینی را درون تفدان با مدت نیم ساعت می‌پزیم.
бубинед дар муддати якчанд дақиқа мо тавонистем аз ин дастуромал истифода бурда чунин шириниҳои болаззатро омода намоем. шумо низ метавонед аз ин дастуромал истифода бурда аҳли оилаи хешро шод созед. صبح بخیر دوستان. امروز مثل هر وقت ما تست رو انجام میدهیم که به چه اندازه تشکل یافتن خاطره شما رو معین میسازد. بر رسم‌های در اکران پیشنهاد شده با دقت نگرید و جزئیات‌های در آنجا بوده رو در خاطر گیرید. شما آماده اید؟ پس بیایید شروع میکنیم. به تصویر زیرین با دقت نگرید و کوشش کنید تا همه جزئیات‌های در آنجا بوده رو در خاطر گیرید. اکنون به تصویر دیگر نگرید. سراسیمه نشوید. شما به اندازه کافی وقت دارید. باز یک تصویر دیگر. در این برنامه ما 5 تا چنین رسم را از نظر می‌گذرانیم. تصویر 4 نگاه کرده در خاطر می‌گیریم. اکنون می‌گذاریم به تصویر آخران و کوشش می‌کنیم تا آن را به خوبی در خاطر گیریم. این لحظه باشد آید بر رسم‌ها من از شما یک چند سوال می‌پرسم. آیا قهرمان این فیلم تصویری در تنش چگونه لباس دارد؟ جوابی درست. وی در تنش لباسی زرد دارد. میگذاریم بر رسم دیگر. در پشت این دایره چند آدم است؟ جوابی درست. 2 آدم. آیا در اعلاننامه چگونه رقم نشان داده شده است؟ جوابی درست. در اعلاننامه رقمی 100,000 نشان داده شده است. میگذاریم به تصویر دیگر. با گفت شما آیا بغیر از این مرد و گروبه در تصویر باز یگان کسی دیگر وجود دارد؟ جوابی درست. بله وجود دارد. نظر میکنیم بر رسم آخران. آیا در دست این دختر شمشیر هست یا نه؟ جوابی درست. بله، دختر در دست شمشیر دارد. اکنون بیاید این لحظه خالهای به دست آورده شما رو معین میکنیم. نتیجه ها: اگر شما صاحبی 15 خال گردیدید، شما دارای خاطره حیرت انگیز هستید و دیگران به شما بسیار وقت حسودی میکنند. اگر شما صاحبی از 14 تا 11 خال گردیدید، شما دارای خاطره عالی هستید. شما به خوبی همه گونه نقش ها را به خاطر گرفته میتوانید و به آسانی آنها را به زبان آورده میتوانید. اگر شما دارای از 13 تا 8 خال گشتید، شما خاطره خوب دارید. شما به مشکلی همه چیزی را که میبینید به خاطر میگیرید. اگر شما صاحبی از 7 تا 5 خال گردیدید، متاسفم ولی شما باید جدا به انکشاف دهی ایمنی سری خود مشغول شوید. هیچگاه نگران نشوید. همه کار راهی حل خود را دارد. بینندگان عزیز، در اینجا بخشی نوبتی برنامه ما به آخر می رسد. بخش های دیگری برنامه ما ادامه دارند. با ما بودن را فراموش نسازید.
ҳамаи меваҳо пур аз витаминҳое мебошанд, ки организми мо ба онҳо ниёз дорад ва мо бояд дар барномаи ғизои худ меваро ҳатман дохил кунем. вақте ки мо меваҳоро истеъмол намекунем, организми мо заиф мегардад ва ба камбуди витаминҳо дучор мешавад ва танҳо ғизои солим ва меваҳо метавонанд ин мушкилиро ҳал кунанд. бале, дар бештари маврид кӯдакону наврасон намудҳои гуногуни меваҳоро дӯст медоранд. яъне агар мо ҳоло аз кӯдакон пурсон кунем ки шумо кадом навъи меваро дӯст медоред, яке агар себ гӯяд, дигаре анор мегӯяд ва ё нафари дигар ҳатман нок мегӯяд. ин албатта аз интихоб ва дӯстдории ҳар як кӯдак вобастагӣ дорад, вале ногуфта намонад ки бояд кӯдакону наврасон ҳатман пеш аз оне ки намудҳои гуногуни меваҳоро истеъмол мекунанд, онҳоро бояд тоза бишӯянд. ва тамошобинони азиз, агар шумо анорро дӯст медоред, пас ин бахши барнома маҳз барои шумост, зеро дар ин бахш мо дар бораи анор ба шумо маълумот медиҳем. хуб, ин саҳифаи барномаро бо ҳам тамошо мекунем ва аз хусусиятҳои хоси анор бархурдор мешавем. дар ин бахш мо ба шумо якчанд хусусият ва паҳлӯҳои шифобахшии анорро пешниҳод менамоем. анорро асосан дар водиҳои вахшу кофарниҳон мепарваранд. тақрибан 80% боғҳои ҷумҳуриро анорзорҳо ташкил медиҳанд. анор дарахти гармидӯст мебошад ва ба хушкию сармо низ тобовар аст. дар тоҷикистон асосан навъҳои сурханор, туршдона ва шоҳанор мепарваранд. одамон аз навдаҳои анор сабад мебофанд. истифодаи ин мева кори дил ва рагҳои хунгузарро беҳтар мекунад, кори меъда ва рӯдаро мӯътадил мегардонад, фишори хунро паст мекунад ва барои пешгирӣ аз бемории саратон низ мебошад. инчунин анор дорои витаминҳои А, С ва Е мебошад, ки асабҳоро ором мекунад, таркиби хунро беҳтар мекунад ва пӯстро ҷавон мегардонад. нӯшидани рӯзонаи оби анор метавонад фишори хунро паст кунад ва ҳаяҷонро низ коҳиш диҳад. инчунин шарбати анор метавонад иштиҳоро беҳтар кунад, вале кислотаҳои дар он мавҷуд буда метавонанд ба сири дандон зарар орад. аз ин рӯ пас аз нӯшидан бояд дандонҳоро бишӯед. аммо одамоне ки кислотаи баланд доранд ё захми меъда ва рӯда доранд, бояд бо эҳтиёт истифода баранд. одамоне ки гирифтори аллергияҳои гуногун мебошанд, бояд аз нӯшидани оби анор даст кашанд. инҳо буданд чанд маълумот вобаста ба меваи анор. бахшҳои дигари барномаи субҳгоҳии Сафои саҳар идома дорад.
بنظیر در بیشتر موارد ما ذوق پیدا میکنیم برای خواندن هر گونه کتاب‌هایی که در آنها حادثه‌های عجایب وجود داشته باشند و آنها درباره علم‌های کیهانی باشند یا اینچنین وابسته به موضوع در آنها تحقیقات وجود داشته باشد. من میخواستم فهمم که ذوق تو به کدام کتاب‌ها بیشتر است؟ ذوق من بیشتر به کتاب‌های علمی میباشد، زیرا من کوشش میکنم آن کتاب‌هایی را دریافت کنم که با خواندن این کتاب من دلیل‌های نو، هر گونه موضوع‌های شوق‌آور را آموزم. واقعا این درست است. در بیشتر موارد ما کوشش میکنیم که همین گونه کتاب‌ها را دسترس کنیم. بینندگان گرامی، در همه دور و زمان کتاب همچون دوست و غمخوار انسان‌ها بود و هست. ما همه روزه کوشش میکنیم که در جای البته وقت یافته صفحه از کتاب را مطالعه کنیم، ولی متاسفانه امروز مشاهده می شود که برخی از نفران از این عادت دوری می جویند، یعنی آنقدر کتابخوانی را نمی پسندند. یک چیز نگفته نماند که اگر ما آن را عادت کنانیم، یعنی به عادت همیشگی خود تبدیل دهیم کتابخوانی را، دیگر البته مشکلی پیش نمی آید. چون کتاب را حافظه بشریت گفتند، پس ما باید آن را قدر کنیم. و تماشابینان عزیز، مهم نیست که چی نوع این کتاب را شما انتخاب میکنید. از همه مهم و اساسش آن است که همه کتاب دانش ما را کاملتر میسازد و ذهن ما را قوی میکند. بزرگ گفته است جامعه وقت فرزانگی و سعادت میبیند که کتابخوانی کاری هر روزش باشد. خوشترسی کتاب در جهان یاره نیست. در غمکده زمانه غمخواره نیست. بزرگترین و قدرتمندترین خلق آن خلق است که تاریخ و هستیش همبستگی با کتاب داشته باشد. چی خوش که ما تاجیکان از همین گونه خلق‌هاییم. خلق تاجیک کتاب را گنجینه حکمت، دوستی وفادار، انیسی کنج تنهایی و فروغ صبح دانایی خواندند. چنانه که گل از گلزار، سبزه و لاله از کوهسار، آب از جویبار جسته می شود، گوهر دانش از کتاب به دست می آید. هر چقدر ما آن را عزیز و معتبر شماریم، همان قدر آن ما را به زینه‌های بلند علم و به سوی انصاف و آدمیت می کشد. چنانه که رودکی بزرگوار فرموده است، تا جهان بود از سر آدم فراز، کس نبود از راه دانش بی نیاز. کتاب منبع دانش، چراغ عقل و مونس قلب‌های شکسته، واسطه مهم است برای جستجوی دانش و معرفت. جامعه‌ای که در آن باشندگانش کتابخوان هستند، سطح دانش و فرهنگ بالا رفته از کارهای نیک و بد آگاه می‌شوند. به تعبیر خلق، خانه به کتاب روزی به آفتاب است. کتاب محزن امید و آرزوهاست، راهنما به عالم دانش هاست. بهوده نیست که پیشوای ملت گفتند کتاب کلید دانش و واسطه اساسی سوادناکشوی است. آره، کتاب شمع دل انسان است. عالمان اثبات کردند که اگر ماه نمی بود، یک روز 8 ساعت و یک سال 1000 روز دوام می کرد. بله، بنظیر بسیار دلیل جالب گفتی. یک دلیل دیگر را نیز من چند پیش واخوردم. 2 نوامبر سال 2000 یگانه روزی بوده است که همه ساکنان سیاره در روی زمین بودند. از همان روز سرکرده تا به حال حتما در کیهان نفری هست. یعنی برای همه ما معلوم است که از سال 2000 بعد کارهای تحقیقاتی بیشتر شدند و حتما در کیهان نفری موجود می باشد. از این دلیل یک دلیل دیگر به یادم آمد که
аз соли 2000 агар то ҳол одамон ҳар рӯз касе дар кайҳон бошад, мо фақат 4% тамоми кайҳонро омӯхтаем, яъне 96% кайҳон номӯхта мондааст. бале воқеан ҳам асрори коинот хеле зиёд аст ва дар бештари маврид барои мо инсонҳо ҷолиб аст маълумотҳои нав пайдо кардан вобаста ба розҳои ниҳоне ки дар албатта кайҳон вуҷуд доранд. далелҳо дар бораи кайҳон хеле зиёд ҳастанд ва тамошобинони азиз, биёед ин бахшро тамошо мекунем ва далелҳои дигарро меомӯзем. олимон то ҳол натавонистаанд мавҷудияти ҳадди ақал соддатарин шаклҳои ҳаётро дар сайёраҳои дигар исбот намоянд. бинандагони гиромӣ, дар бахши навбатӣ мо шуморо бо далелҳои ҷолибтарин дар бораи Замин шинос мекунем. Инак далели якум. Дар асл шакли Замин чуноне ки мо дар расмҳо мебинем олӣ нест. он монанди як туби аз боло ва поён андаке пахш шуда мебошад. сатҳи сайёраи мо низ он қадар ҳамвор нест, вале ин боиси ба тааҷҷуб омадани мову шумо буда наметавонад, зеро дар рӯи Замин кӯҳҳо ва чуқуриҳои калон мавҷуданд. далели дуюм. рангинкамоне ки мо пас аз борон бо ҳавас тамошо мекунем, на аввал дораду на охир, зеро он дар асл шакли мудаввар дорад. мо танҳо нисфи рангинкамонро мебинем ва боқимонда дар паси уфуқ пинҳон мемонад. рангинкамонро танҳо аз баландии парвози парранда ё ба воситаи ҳавопаймо пурра дидан мумкин аст. далели сеюм. 70% Заминро об ташкил мекунад ва қисми зиёди он дар уқёнуси ҷаҳон ҷойгир аст. об дар сайёраи мо назар ба Замин 2 баробар зиёд аст. уқёнуси ҷаҳонӣ массаи умумии ҳамаи баҳрҳо, кӯлҳо ва уқёнусҳои дар рӯи Замин мавҷуд буда мебошад. далели чорум. номи дуюми Замини мо сайёраи Кабуд аст. ин гуна номро аввалин кайҳонавардон ҳангоми аз кайҳон дидани сайёраамон гузоштаанд. аз сабабе ки қисми зиёди Замин аз об иборат аст, вақте ки аз кайҳон нигоҳ карда мешавад, сайёра воқеан ранги кабуд дорад. далели панҷум. дар ядрои Замин миқдори зиёди тилло мавҷуд аст. агар тамоми металлҳои қиматбаҳо аз қаъри Замин бароварда шаванд, он гоҳ сайёраро бо қабати 45 сантиметр пурра пӯшонидан мумкин мешавад, ки ин тақрибан нисфи қадди кӯдаки 5 сола аст. далели шашум. раъду барқ яке аз гармтарин падидаҳои системаи офтобӣ мебошад. ҳарорати сатҳи он ба 25 000 дараҷа мерасад. он аз офтоб 5 маротиба гармтар аст. сайёра дар як рӯз миллионҳо маротиба қувваи раъду барқро эҳсос мекунад, аммо танҳо 5/1 он ба Замин мерасад. тамошобинони азиз, ин буд якчанд далелҳои бисёр ҷолиб дар бораи сайёраи мо, ки организми зиндаи доимо тағйирёбанда ва манбаи кашфиётҳои нав мебошад. саломат бошед ва бо мо бимонед. тамошобинони азиз, бори дигар ин субҳи зеборо ба шумо муборакбод мегӯем ва барои он ки мо тамоми рӯз таби хуш ва болида дошта бошем ва ҳамаи корҳои худро хуб анҷом бидиҳем, мо бояд аз аввали рӯз, яъне аз субҳ, таби худро
خوش سازیم. بله بینظیر، درست قید کردی. علم روانشناسی نیز معین کرده است که اگر انسان صبح با طبع خوش و بالیده به انجام دادن کارهای خود شروع نماید، حتما در دوام روز البته همه آن نقشه‌هایی که دارد با کامیابی آنها را انجام می‌دهد. بینندگان گرامی، چند لحظه با هم حالا یک صحنه هجوی رو تماشا می‌کنیم. نیکی کاری خوب است. با آدمان نیکی کن. نیکی فایده دارد. اگر نیکی کردی البته جوابش رو میگیری. چخیل میگیرم بچه؟ با تو نیکی میکنند، نیکیت بر میگردد. نیکی بچه جون دورت دارد. اویسته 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 چرخ زده با تو بر میگردد. چخیل؟ اگر با یگون کس نیکی کردی و نیکیت رو بر نگردون، حتما یگون نفری دیگر نیکیت رو با تو بر میگردوند. چخیل میگردونم؟ فرض کردیم که تو با انور نیکی کردی. انور باشد با اسرار نیکی میکند. نه مدام انور با اسرار نیکی نمیکند و خیره میکند. انا اسرار وقتی که دید که با اون نیکی کردن اسرار باشد با دلوور نیکی میکند. خیر بچه میشود. اسرار که با دلوور نیکی کرد، دلوور با اسکندر نیکی میکند. با اسکندر؟ اسکندر بچه خوب است. اسکندر بچه خوب است. اسکندر باشد انا با او دل نیکی میکند. او دل باشد با سینا نیکی میکند. با سینا؟ نه مادر جان ولی نیکی نمیکند. میکند حتما میکند. انا بعد نگاه میکنی که خیر بچه میشود. انا بعد میبینی که عظیم جان با تو نیکی میکند. عظیم جان؟ بله. نه مادر جان عظیم جان با من هرگز نیکی نمیکند. ولی نیکی من رو بر نمیگردوند. نیکی من برباد میرود، بیهوده میشود. آخه چخیل بیهوده میشود؟ پدر عظیم جان دیروز خانه نو گرفته. عظیم جان روزهای نزدیک به محله دیگر کوچیده میروند. دیگر او را دیدن نمیتوانم. از این سبب نیکی کرده من برباد میروند. من دیگر نیکی نمیکنم مادر جان.
тамошобинони азиз, бо гузашти лаҳзаҳо ва бо тамошои чанд бахш расидем ба анҷоми барномаи субҳгоҳи Сафои саҳар. Умедворам ки бахшҳои барнома ба шумо писанд омаданд. бале бинандагони гиромӣ, инҷо фурсати ба барномаи субҳгоҳи Сафои саҳар ҷудо гардида ба анҷом мерасад ва мо барои шумо пеш аз ҳама комёбӣ, муваффақият ва албатта ин рӯзе ки акнун оғоз шуд, барои анҷом додани нақшаҳои некатон комёбӣ таманно дорем. ва тамошобинони азиз, имрӯз ҳарчи хубиҳое ки дар дунё аст насиби шумо гардад. бароятон як дили шод, як хонаводаи самимӣ, як лаби хандон ва як субҳи зебо орзумандем. бале, ҳамеша кӯшиш намоед ки то фикрҳои накӯ ба саратон ояд, зеро мутахассисон муайян карданд ки агар инсон танҳо мусбат фикр кунад, 50% аз муваффақиятҳои ӯ аз он вобастагӣ дорад. аз ин рӯ моро лозим аст ки ба оянда нигоҳи нек дошта бошем ва барои анҷом додани амалҳои накӯ аз ин рӯз камари ҳиммат бандем. субҳи хубу босафое дошта бошед. то субҳи дигар, хайр.